السلام علیکم گلیں گوشداروکاں، من شمئے کستر عارف بلوچ ءُ مرچی ما گپ جنیں مرحوم واجہ نورخان بیزنجو ءِ زند ءُ آئی ءِ شاعری ءِ بارہ ءَ۔ واجہ نورخان بیزنجو 11 دسمبر 1969 ءَ ماں پسنی ءَ ودی بوتگ۔ نورخان بیزنجو ءِ پت ءِ نام غلام رسول بیزنجو انت ءُ نورخان بیزنجو ءِ زات بیزنجو انت۔ واجہ ہمے نام ءَ چہ کسانی ءَ نامدار بوتگ۔ نورخان بیزنجو ءَ وتی بنداتی وانگ چہ گورنمنٹ سیکنڈری اسکول پسنی ءَ در برتگ۔ واجہ نورخان بیزنجو وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ یک جوانیں نودربرے ات ءُ نورخان بیزنجو پہ گیشیں وانگ ءُ زانگ ءِ واستہ تربت ءَ شت۔ واجہ نورخان بیزنجو ءَ وتی ایف اے ءُ بی اے چہ ڈگری کالج تربت ءَ در برتاں ءُ پہ ایم اے وانگ ءِ واستہ دیم پہ کوئٹہ ءَ رہادگ بوت، پرچا کہ نورخان ءِ ہلک ءِ تہا یونیورسٹی نیست ات کہ آ ہمودا ایم اے بکنت۔ گڑا واجہ کوئٹہ ءَ شت پہ ایم اے ءِ واستہ، بزاں واجہ ءَ ایم اے چہ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ در برت۔ نورخان بیزنجو ءَ چہ کسانی ءَ شئیر ءُ شاعری ءُ گلکاری دوست بوتگ۔ واجہ ءِ ہیال چہ کسانی ءَ گلکاری ءِ بابت ءَ بوتگ۔ نورخان بیزنجو ءَ وتی وانگ ءُ زانگ ءِ وہد ءَ موسیقی ءِ سرا ہم چمشانکے دیان کتگ۔ واجہ ءِ موسیقی بنداتی استاد، استاد اعجاز علی بلوچ انت۔ اعجاز علی بلوچ پسنی ءِ تہا یک مزن نامیں استادے ءِ نام ءَ زانگ بیت۔ پمیشکا واجہ نورخان بیزنجو ءَ اعجاز علی بلوچ ءِ کرا اتک ءُ گلکاری سکتگ۔ نورخان بیزنجو ءَ وتی پاد موسیقی ءِ تہا ایر کت، گڑا واجہ ءَ موسیقی ءَ را یک نوکیں رنگے دات۔ نورخان کلاسیکل موسیقی سکگ ءِ ہاترا کراچی ءَ شت، واجہ عمر ءِ کرا۔ بزاں نورخان ءِ کلاسیکل موسیقی ءِ استاد عمر انت۔ واجہ نورخان بیزنجو شاعری ءِ پڑ ءَ ہم یک نامے ءِ مالک انت۔ نورخان بیزنجو ءَ وتی زندگی ءِ سجیگیں ہب پیلو کتنت ءُ وتی واہشت سرجم کتنت۔ نورخان بیزنجو ءِ بازیں نوارے ہم شنگ ءُ تالان بوتگ ءُ واجہ ءَ اردو شاعری ہم کتگ۔ نورخان بیزنجو ءِ شاعری ءِ کتاب ہم شنگ بوتگ انت۔ ہمے وہد ءَ نورخان بیزنجو ءَ پسنی ءَ یک کلب بزاں کہ اسٹوڈیوے ہم پچ کتگ۔ نورخان بیزنجو یک گورنمنٹ اسکولے ءِ سوجکار بزاں کہ ماسٹر ہم بوتگ۔ اسکول ءِ تہا آئی ءِ یک جوانیں کردے بوتگ۔ نورخان بیزنجو ءَ وتی کسانیں بالاد ءَ گوں یک مزنیں نامے کٹتگ۔ نورخان بیزنجو دبئی ءُ مشکت ءَ ہم شتگ ات۔ اگاں تو نورخان بیزنجو ءِ نام ءَ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ بگرے، گڑا ہر کسی دل ءِ فیل ءُ پسنی ءِ نقشاں کئیت، پرچا کہ پسنی ءِ پجار گوں نورخان بیزنجو ءَ بندوک انت۔ بلے گوشنت دنیا ءَ وفا نیست۔ واجہ نورخان بیزنجو ءَ مارا 5 اگست 2003 ءَ یلہ دات ءُ وتی دائمی جاہ ءَ شت۔ واجہ ءِ بیرانی ءَ پد چو گوشے موسیقی ءِ دیوالے کپت ءُ پرشت۔ مئے بدبختی انت کہ نورخان ءِ زیادہ عمر نہ بوت۔ واجہ ءِ واہشت وَ باز اتاں، انڈیا ءَ روگ ءَ ہم واجہ نورخان بیزنجو ءِ ہب ءُ واہگ ات، بلے واجہ زندگی ءَ موقع نہ دات ءُ ہمے پیم ءَ بلوچی موسیقی ءِ یک رژنائیں استالے پہ دائم ءَ بجت۔ مئے دعا انت کہ اللہ پاک نورخان ءِ دائمی جاہ ءَ وش کنات۔